نام پولیس کا صاحب پروگرام عباس فرید صاحب کو دیا گیا ہے خصوصی ایوارڈ. مولانا کائنات ان کو صحت و سلامتی عطا فرمائے, ان کی زندگی عطا فرمائے, اور اس کے بدل محمد والے محمد کے طفیل راجہ کنواز صاحب کو مولانا کائنات زندگی عطا فرمائے, ان کو صحت و کلی عطا فرمائے. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائے فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیا و حافظا و قائدا و ناصرا ودلیل وینا حتا تسکنہ ارزقتا ون وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد صلی علی محمد و آل محمد. شعبان مہینہ و پہلی لائن تے دیکھو تہاڈیاں زندگیاں ہون. شعبان مہینہ ہر سلامت شعبان مہینہ سلامت ہوئیں, اے حد کسے دے محتاج نہ ہوئیں, اے حد امام رضا دی ذری نال مس ہوئیں. شعبان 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 پہلی لائن تے بہت سارا انعام ہے. شعبان حکیم صاحب شعبان
داری محتاج نہیں سیداں دے ویلے خوشیاں لے کے اے چن شبان دے آیا شبیر دی آمد ترے شابان وال چار کو واضی آیا ایندی دس داری سونا ایک بار آیا سچیا آمد حسن دیا قاسم دی پندرہ کو ماضی آیا مل کے نعرہ حیدری
روک نہیں بھائی مل کنارا حیدر بہت مہربانی چان شاہبان دا سونی سونی شان چان شاہبان دا سونی سونی شان مبارک جھلیاں خوشیاں مناو سونی جوڑیاں رلیاں چلیا چل شابان شیر سننا ہے قافیہ سننا ہے ماں نہیں حد جا کر کے حیداری حلالی موالی حد جا کر کے حیداری ہن او بندے دے چہرہ دیکھاں جڑا جشن چایا ہے تے ان خاموش بیٹھے پوری توجہ شیر میری مرضی دا بولنا نصیب دا دکڑ گل پیا پوری توجہ خوشیاں پائل پھر اسی چن وچ آ تو پترے بولو خوشیاں پائل پھر اسی چن وچ آ تو پترے خوشیاں پائل پھر منایا ہے سلوات پڑھو باواز بلند تو میں وعدہ کیتا ہے دو قصیدے پڑھ سا دو قصیدے دا وعدہ ہے اچھا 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 ایک کا قصیدہ پڑھ دا بابے سیوں نے فرمائش کی حکم کیتا ہے تو قصیدہ حکا چا سنو تے میں چا سناواں فرمائش قصیدہ سناواں نہ چا بھائی تے جڑے ہاتھ دے بیٹھے نے کھل جاوے سلوات پڑھو با آواز بلند اس کی زینا میرے حسین کا ہے اے دل مدینہ میرے حسین کا ہے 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 بہت مہربانی دل مدینہ میرے حسین کا ہے عشق زینہ میرے حسین کا ہے سارے بول کے دسو سال دے کتنے مہینے بارہ جڑے نے بولے میں بنا رہا اللہ بادشاہ آپ بنائے ہر مہینے دی ترہ تاریخی ناس تیرہ تاریخی ناس لیکن اللہ دی قسم چاہ کے پیادہ دو مہینے ایسے جڑے شیعہ نو بڑے رات بولو تیرہ رجب الوجب ترہ شعبان المعظم جڑا تیرا تے ترے شعبان المعظم نو نہیں مندا نو تین دا نو تیرا دا دیکھو میں ذرا دکڑ گل پیا یوں بھی شعبان ہے عزیز مجھے شعبان ہے عزیز مجھے یہ مہینہ میرا حسین کا ہے مل کنارہ حیدری بہت مہربانی
ہوں میں دیکھنا چاہنا شیر سنا کے اس شیر تے بندیا نہیں بولنا عقیدہ بولنا یا علی ولی بابا جی بڈڑے جوان ہوئے کھلوتے جی بسم اللہ حیدری علی ولی حیدری علی علی شیر پہ سنو عقیدے بولے سن بھائی جانا جانا عقیدہ شہر نہ رلدا سی وہ بولے سی آدھا کڑی گل پیا خوبصورت خوبصورت بسم اللہ بھائی یہ نگینہ یہ ہون فیر من شروع ہوئے ہون پچھے فیر ہوندے راسن میرے وارے شروع جو ہو گئے تو ہوندے راسن حیدری میں دیکھنا چاہنا حیدری میں دیکھنا چاہنا میرا شیر پچا کے ہاتھ بندہ کون ہے حسین دے مریداں ترے شابان ہووے جشن ہووے چکشیاں تے بندے ہاتھ بن کے بیٹھے رہن اے ہو ہی نہیں سکدا پیڑا ہو بھویں جہاں دے دل دے وچ حسین وستا ہے حکیم شیر شیر پہ سنوے نا موالیاں حلالیاں دے ہاں ٹھہر جا میں نا دکڑی گل پیا انبیاء دے چکر رہے ماتمی واسطے اے حد سلامت ہو شیر پہ سنوا دکڑی گل پیا بزرگو جوان بھائیو یہ علی حق